قونشولاریمیزین بوردادیر، دئ گلسین، بئشیدیر. محمد، گل اوسته. ها، او شالواریمی، محمد آللاهدان دا قورخماز، استغفرالله. محمد. لعنت ائله‌ییرم، محمد، نئینه‌دیم بو؟ سندن یامان قورخور. یازیب بیار بالا. محمد، گل اوسته، قورخما، من بوردایام. هئچ احد الناس، جعفر شاخ اینیسته اولمویا، هر نه اولور اولسون، جواب درخواست وئرمه‌ییب آخی، درخواست وئرمه‌ییب آخی. محمد، درخواست وئر. هوجام، بودور. بودور. گلدی. سلام. الو. جعفر، بو آیری آدامدیر. هه؟ به محمد. محمدی گتیر. سن بو محمده دئدین منی فالو ائله‌سین. نه، محمد نه جور گلیر؟ محمد هاردادیر محمد؟ گؤرورسوز محمدی؟ یازیب بیار بالا، باخ. دئنن فالو ائله منی. محمد دئییر، گتیر اوسته منی. بیلیرم، دئنن فالو ائله، گؤروم، گتیریم. بلاک، بلکه بلاک ائله‌ییب سنی. یوخ، بلاک ائله‌سه‌یدی. یازیب بیار بالا، باخ، محمدم، محمد. محمد، جعفری فالو ائله اول. نییه درخواست وئرمیر به، یاخشی بو؟ باشارمیر دا سن. ها، ایندی ووردوم. گلدی. سلام، سلام. اؤزو گلدی. پیجی شاید اوسته گلمه‌یه ده، یا پیجی ده گلیب. یوخ، پیجی اوسته. سن آشاغی آللاهدان گئت. بیر ده زاد، گؤرسنمیرسن، سن؟ شالواری، پیجیم اوسته‌دیر. یوخ، اوسته دئییل. قوی آشاغیدا، شالواری، سنین پیجین اوسته دئییل. بونون پیجی اوسته‌دیر. شالواری، سن گئت درخواست وئر، سونرا کامنت قوی، کامنتدن گتیریم. محمدین پیجی، هه. هه. محمد نییه گئتدی به؟ چونکی دئییر، او گلمه‌یینجه من گلمه‌رم ده، اونا خاطر. ایندی گل بیر یول، بیز ائله بونون پیجینی آختار، تاپ. بو نییه قاچدی به، بی‌شرف؟ به بونلار نییه قاچدی؟ زورلا گتیرمیشدیک، به بورا. نئینیر؟ تزه‌دن بو گلسین. حمایتی بیر اول گلسین. حمایت یوخدور کی. حمایت درخواست وئریر، حمایت. کامنتی قوی. محمد نییه قاچیر؟ باخ هله آشاغییا. ائله بیلسن بوردا اونو یئیه‌جه‌ییک بیز. مجید، دئییممی؟ کیم بیزی اؤزله‌ییر؟ مجید، اؤتور، بی‌خیال اول. بابام، یالاندان اونا. ها، اوندان، محمد، بوردا بیری سنه بیر سؤز دئمه‌دی، شرف. ائله لایوی قویمامیشیق. لایوی قویسایدیق سن دئیه. حمایت درخواست وئریب. الو. الو، ائشیتدیم. به محمدی گتیر. محمدی زورلا گتیرمیشدی. قاچدی. محمد، گل اوسته. ایندی، محمد. یارالیدیر دا، بالاخره سیزدن قورخور، یالانی یوخدور. من، هه، من اوغلان دئییرم کی، والله. من محمدی نئینیرم؟ منیم باجیما بوشو وئرمه‌ییب کی، مندن قورخا. یازدی، باخ، سلام، سلام، محمدم، بیار بالا. درخواست وئر دئنه، هانی محمدم؟ الله اونا دئییم ائله‌سین. الله اونا دئییم. آی باجی، نه یازیبسان؟ محمد 23 تو ببر خونه‌ت، بیر ناموس متلک بینداز. اگر خانیمیمین یولدا اولسا، متلک سهلیدیر، یولا دا گتیرر محمد. باشیوا من دولانیم. قشنگ سؤز دئییرسن. دا زنگ ووردو.